السلام علیکم تے وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ تکڑے ودو؟ میں جی اپݨے وعدے مطابق آ ڳیا۔ نویں شوقینو خوراک لکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو بادام، آدھا پستہ، چوتھا حصہ کاجو، چٹکی خسخاس، چٹکی چار مغز، بادام جتنا مربع سیب، بادام جتنی انجیر۔ جناب اعلیٰ، چاندی ورق اصل لبھے تاں پا گھنݨے، نہ پاوی سہی تاں مسئلہ کونی۔ اے جناب اعلیٰ خمیرے لکھو، خمیرہ گوزباں عنبری، خمیرہ ابریشم۔ خمیرہ ابریشم اگر حکیم ارشد آلا لبھے تاں اچھے۔ ݙوجھی ڳالھ اے، تریجھی ڳالھ برکی لکھو۔ 1 تولہ شیرخست، ادھا تولہ طباشیر، 1 تولہ سفید مصلی، 10 داݨے ساوی الاچی دا بیج، ہک کالی الاچی دا بیج، جناب اعلیٰ ترائے ماشہ ملٹھی دا بورا۔ ملٹھی دا بورا، ملٹھی کٹ کے کپڑے نال چھاݨ کے تقریباً چمچ دا ادھا چمچ یا تھوڑا جیہا زیادہ، او ترائے ماشہ تھی ویسی۔ انہاں ساریاں شئیاں دا پاؤڈر چا بݨاوݨا ہے، ڈبی اچ بند کر گھنݨا ہے۔ ہک چݨے جتنا پاؤڈر استعمال تھیسی۔ تازی خوراک ݙسینا پیاں۔ خمیرے جتنے ݙسیم، ݙو خمیرے ݙسیم، انہاں چوں ہک ہک چمچ کڈھ گھنسو، کہیں ڈبی چ مکس کریسو، ٹھیک ہے، او وی چݨے جتنا استعمال تھیوݨا ہے۔ پستہ، کاجو، انجیر، بادام، اے ݙودھ اچ بھگووݨے، ٹھیک ہے، اے ݙودھ اچ بھگووݨے، پاؤڈر وی تہاݙوں ݙس چھوڑے، خمیرے ملاوݨے، او وی چݨے جتنا، پاؤڈر وی چݨے جتنا، ݙودھ اچ بھگووݨے، او انشاءاللہ کٹ کے کھویسو، اچھی خوراک ہے۔ اساں تہانوں اڳلی ویڈیو دے وچ ہور زیادہ خوراکاں ݙسساں، خوراکاں ٻہوں۔ اڳلی ویڈیو دے وچ ملاش آلا پاݨی تہانوں ݙسساں۔ انشاءاللہ تہاݙا تتر ٻڑکسی، ٻڑکسی۔ تے ساݙے گروپ تے میں تے تنقیداں ہی تھیندیاں ودیاں۔ تنقیداں او بندے ودے کریندے جینوں گھر اچ سالوں ݙوجھی دفعہ شناختی کارڈ تے لبھدے۔ جناب، اے ڳالھ آلا ڳالھ کرݨ تے نہ کوئی پیسے لڳدے ہن، نہ کوئی ڳالھ لڳدے ہن۔ او بس او اپݨا آپ ظاہر کریندے ہن۔ کیا اساں کہیں نال نہ کوئی زیادتی کیتی ہے تے نہ ساݙا کوئی ارادہ ہے بھئی کہیں نال اساں زیادتی کراں۔ ہاں، ساݙا ہک ارادہ ہے بھئی اساں شوق نوں اتے کھڑاں تے غریب، مسکین تے نویں شوقین دا اساں اللہ دی طرفوں ہک چنڳے کم کرݨ دی اللہ سانوں توفیق ݙیوے، اس دا سہارا جیہا بݨاں۔ تے انشاءاللہ پریشان نہ تھیو، الف توں چا کے یے تئیں تہانوں ݙس چھوڑساں۔ تے ݙوجھی ڳالھ اے، اے جیڑھی خوراک ہے اساں اپݨے تتراں نی کھلواوݨی ہے تے ٹینشن نی گھنݨی۔ لالہ شفقات، استاد محترم عبدالکریم مقبول واسطے دعا تے تھوڑی جئی دعا میݙے کݨی کرائے چا، میں بیمار ہاں۔ اللہ حافظ، خیر ہوسی تے چنڳی جئی خیر ہوسی۔ اڳلی ویڈیو دے وچ ہور تہانوں ݙس چھوڑساں۔ اللہ حافظ۔